بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانێ هێژا السلام عليكم ورحمة الله وبركاته. گاڤا گ مرۆ بەحسا ئنسان صالح بکە، ئنسان قەنج مرۆ بەحسا وا بکە و سەر سیرەتا وا بشتەغلە گەلی مسلمانە تدبینی ئیمانە مرۆ قەوین دبێ، ئیمانە مرۆ زێدە دبێ. فچاوا گاڤا گ مرۆ بەحسا صحابیە پێخەمبەر بکە علیه الصلاة والسلام، چاوا گاڤا گ مرۆ بەحسا خەلیفا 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 پێخەمبەر بکە علیه الصلاة والسلام، چاوا گاڤا گ مرۆ بەحسا عمر بن الخطاب بکە رضی الله عنه. ئەڤ زلامێ هان ئەمێ ئیرۆ پچکی لە سەر سیرەت سەر سیرەت و جیانا وی بسەکنن، ئەمێ ئەڤ زلامێ هان ئەمێ سەر سیرەتا وی بسەکنن گەلی مسلمانە. ناخوا جڤاتا مە وێ گەلەکی خوەش بێ وێ گەلەکی شێرین بێ ان شاء الله. گەلی مسلمانە ئەم نکارن سەر هەر مواقفی عمر رضی الله عنه ئەم بسەکنن، لێ ئەمێ تێکەبن بەخچێ حەیاتە عمر رضی الله عنه گەم ژخوەر ڕاژن چەند گولە ژ ڤی بەخچێ هان و ئەم ژوەر بدن خویا کردن ان شاء الله. ژ بەر گ کار و عەمەل و خدمەتا گ عمر رضی الله عنه ژ مسلمانتیێ کریێ گەلەک گەلی مسلمانان. ئەم نکارن لەسەر ئەم نکارن لەسەر گشی بسەکنن. ئەمێ بنەرن ئەڤ زلامی هان عمر رضی الله عنه زلامەکی گەلەکی تەقی بوو، زلامەکی گەلەکی نەقی بوو، زلامەکی گەلەکی زاهد بوو رضی الله عنه. بنەرن عمر ڕۆکێ ژ ڕۆژا گوا باز ددە و خەلیفا مسلمانایی باز ددە بدوو دەڤاکی دکەvê. دەڤاک دکە گوندا ببێ بدوو دکەvê ژێر دبێژن یا ئەمیر المؤمنین بدوو چ دکەvê؟ گو واللهی ئەڤایا دەvê صدقەیە دەvê بەیت مال المسلمین چێنا بێ گوندا ببێ. فعمر رضي الله عنه بدوی دەبیت کە بیش بۆچێ بۆ گاو سبێ بێ بەردەستی خودی تعالی عز وجل، خودی تعالی عز وجل محاسبە وینا نەکە. یا تە ببینی گو عمر رضی الله عنه وا هاتیە خدا قول کریە سەروێ بەرۆشا خواردنێ کا چێ بوو یا چێ نەبووی ژوێ پیرەکە گکەتی بەر حاڵی خۆل مەدینە منەوەر. یا تە ببینی عمر رضی الله عنه شەفک دنیا جەمیدی دنیا ڕەش تاریە ئەو صحابی کە صحابیە پێغەمبەر علیه السلام دەرکەتنە دبینێ گوا پیرەکە و زارۆکێ خوا زارۆکێ وێ ژل دۆرا وێنە زارۆکێ وێ دگرین. عمر رضی الله عنه پرس ژێ پرس ژێ پرسی گو چ مەسەلەیە یا ئەمەت الله چ مەسەلاوەیە؟ گو واللهی زارۆکێ مە بچووکن سێوینە و برچین و تشتکتنە ئەز بدم وانە. رابو عمر رضی الله عنه بەرێ خۆدا بەیت المال چوو بەیت المال ژ ئێ حارس رو گوت وکا ڤی کیسێ ئەرڤان بابێ سەر پشتان من. رابو ئێ حارس ژێر گو یا ئەمیر المؤمنین چما ئەشتر بار ناکەم چما تێ راژێ دێ. رابو ئەمیر المؤمنین ژێر گوت گو نا بابێ سەر پشتان من. ئەڤێ حارس لێ نەری گۆزە دیس ژێر بێژن یا ئەمیر المؤمنین ئەزیشتر ببم چاوا تێ راژێ و ناتێ دەین سەر پشتان من. گۆزە جارا سیاژ ژێر بێژم یا ئەمیر المؤمنین ئەزیشتر بتێ چاوا تێ راژێ دێ. رابو لێ بەگران سەیدنا عمر رضی الله عنه گۆما تێ ڕۆژا قیامەتێ ژ بەدێ لا من ڕاژێ گونەهێمە. و وی دانی سەر پشتاخوا و بر ژوێ پیرەکە هان ڕێ و ژوا زارۆکە سێویرە. رابو عمر رضی الله عنه دە ئەو خواردنە هان خست دە ئەو خوارن چێ کرد و دا خست دەvê وا زارۆکە بە دەستێ خوا ئەو خوا ئەو زارۆک بخوارن کردن و ئەو پیرەکە هان مایل عمر رضی الله عنه دنەرە مای عجیب مای و ژێر گوت vê ئەv اشتغالیا خۆنی مەشهور گوت گو والله إنك أحق بالخلافة من عمر. گو والله ت خليفة مسلمان با نه عمر تج خلافة أحق ترجع عمر رضي الله عنه أو نزانه يقل طنشتاوينا عمر بن الخطاب رضي الله عنه أبو عمر رضي الله عنه قال مسلمانا أبي بنرن عمر رضي الله عنه قال لك جارا قرآن موافق بو جرأيا واجتهادا يدات كت يعني الجور رأي واجتهاد عمر قال لك جارا قرآن داكتي قال مسلمانا عمر أو زلامي إسلاما وينا فتح بو ج مسلمانا ره سرفرازی بو و فرهی بو جبو مسلمانا قال مسلمانا أو زلامي قال حكمي و إمارتا وينا عدل ورحمة بو ج مسلمانا ره كامي بنرن بأب زلامي هان بيغمبر عليه الصلاة والسلام شد حقي قوتي بيغمبر عليه الصلاة والسلام قوت وإن الله جعل الحق على لسان عمر وقلبه وقد تعالى عز وجل حقي داني سر زمان عمر وقلب عمر وبيغمبر عليه الصلاة والسلام روك جروجا جر قوت ويا عمر جر قوت إيه يا ابن الخطاب والذي نفسي بيده أس قسم دكم بوي ربي نفسا مد دستي ويناده لو لقيك الشيطان سالكا فجا لتركه لك الشيطان ببين تدعي ريكي ويدف جويري برده وسلك فجا غير فجك يا عمر ويبد ريكي غير رياته يا عمر يعني حياة شيطان جو عمر دترسيا رضي الله عن عمر وش روجن درباز دبن ومه درباز دبن. Û sal derbas dibin, piştî Umer li cahiliyet di cahiliyetê de bû û Umer bû misilman û Umer ji eshabiyê Pêxember aleyhi salatu vesselam rokê ji roja Umer bû emîrul mu'minîn. Êh êh ya Umer. Erê erê ya Umer. Til cahiliye cahiliyetê xelkê ji te digot Umeyr yanî navê te biçûçik ne digot Umer yani Umeyr yani tu biçûçik bû. Û dûr navê te bû Umer. Û îro li camiya Pêxember aleyhi salatu vesselam tu bû emîrul mu'minîn û xelkê mubayaa te kir û te kirin xelîfe ji xwe re. Ha ev Umer bû gelî misilmana. Kê Umer giyand vê dereca han? Kê Umer giyand vê merteba han? Umer êg Umer giyand vê merteba han teqwa Umer tirsbûna Umer ji Xweda Ezze ve Cel. Em bi hêvî ne ge heyata Umer û sîreta Umer û jiyana Umer tesîrê li me û zarokê me û ehlê me û temaşevana gişa bike inşallah û heya xeleka bê li benda me bin em ê ji wer temam bikin inşallah. Wesselamu aleykum ve rahmetullahi ve berekatuh.